السلام علیکم مشاعر عمران ٹوکا کنگاں علاقہ ہب چوکی ہے دا نورا ہوٹل رسول بش کا دکانہ محفل کنگاں سن 2020 سال 10 مہینہ ہب تاریخ مرشی محفل موجود سنگتانی فرماشیں سری مرزوہ فرماشیں میرا جی فوادی فرماشیں عطا محمد فرماشیں جمال الدین فرماشیں تورے فرماشیں عزیز اللہ فرماشیں جمشیر خان فرماشیں بابو فرماشیں رمضان فرماشیں رسول بخش ویڈیو فرقنگا فرماشنی قادر شیرانی فرماشیں سفضل شیرانی فرماشیں گشتوں دا اللہ دربارش تو سوالام سیتا نشتگاں سجدہ زمینہ ارکتوں کبتوں کناتی ذکراں ہر شے منا دا سے خدا میں گونتا گلہ نستنا تا خالق ہے تا مالک ہے تی نامہ صدینا جی کنا عزت گوندا سے شہرتا منا کلیں بلوچ پجارگاں دا سے لقب شاہری ٹپا رغاما گو ٹھاں فرماش ہزارے مینگرا ایران بیان کو فارسلا پکرا بلوچا فون تو اے شہر فرماش داستگاں شہر پزرخانہ جرے حاجی دلا گیرے منا قوم تخانانی بڑھیں پلوا سرکردواں حاجی سٹوری دستی مروہ پریشان بھی تگاں اللہ جندہ شابشیں ٹکڑپتی پل وارساں حاجی کی گیری بھی تگا گپتی ہلالے پیشگاں توخہ علاقہ نشتگاں مال گواشیں ابائی وطاں ریشاں بروتاں شنزت ویزا وطی جوڑیں تگاں سعودی و دبئی آشتو محنت کتی روش و شفا اللہ آوے درخواست کتی دے عزت و بخت منا پردے سشارہ آت کو ممرات شکل تھی اشتگاں کارون مڈیا مدے دے اوسما غنیہ ملکتا ہر چی منا دا سے خدا متنگیں غریبا پکرا اللہ دلانی مالکیں گندی خیالا نیتا حاجی سوال مرزور کتی در بوت کئی گو رحمتاں چانس کو بخت و عزتا ملکت ڈبلیں داستگاں حاجی صبر و اخلاق نہیں تھوں دومی مردماں جی بس کنگ ہر قصہ کامیاب کن وشیں زواں اڑ واقف مردم ترا جلدی متاثر بھی تگاں خوش مزاج گن تھی تا دوست ہر گرے چاہیں تگاں 40 سال ہمرگا کاٹتی آگاں روگاں سفراں ارباں کو یاری گنڈ تو دوستاں پر لیسن کشتگاں ویسے ہلالا برکت زر بے شمارے آڑتگاں گڑتو علاقہ آت کا او تک امیری بستگاں بیٹک جو مردہ پر تھی مہما جو کنڈا کاتگاں کاربار کتگاں عزتی لاری و موٹر گپتگاں قوم نور لانی اندرا سر چکری مرد چار خاں حاجی صحاق کو بختلی تور خان و زرخان بیتگاں قومی مسائلہ مسئلہ حیران آوے مڑگون تاں زرخان ٹوکا برکت تزار گپتگیں وشک تاں اللہ کے داستاں عزتے گڑ نئے لوگ کیا کئی پولکاں قوم تی چمانا من گئے حاجی اکوما حاضران تا دگ قیمتی انڈستو پابند کتگاں جھیڑواں تی ٹوکا تامڑ کا پدا کہ دعا گو ہوے لوگا گشاں حاجی پلے صورتی تی خوبی ہزارہ زیادہ ہاں نئے فخرے پا مردہ کتی نئے پا دنیا و پیسواں حاجی چورا گونڈلیں بچ تنگویں گون کپتگاں کلاں سکی بشک مستریں تی عزتا بشکا قرآن سید خان و پیران و وزیر مڑ یک دومی اٹلا بلا و نیازم دھڑدنے حالی پڑگاں کستراں حاجی گو ڈکاں پج گئے گونا مرادہ محفلاں دبئی جرہ قیمتی پاگاں سوادے فیشنا اللہ وتی راضی کتی حجاشتہ بازیں براں سچیں دلا توبہ کتی مکہ مینار شاہداں ہکو تہر میرا نوی وقت گھڑی چرہ نکاں حاجی مریض شوگرے پابند میٹائیں شیاں پادا زکم میں آت کئی کیسے یہ ایٹپ چیڑکاں حاجی اشتغ دیروا تی بچو برازہ سنگتاں نارمل کتی اپریشنے کورس ملتا گڑتگاں حاجی پولا ہیر تو سنگت جا اندازہ درا ہچی نویت فائدہ رحم و شفا رب گروان ہزار خانو اللہ شکلیں برات بنگ میں تی وزتاں پوڑا طبیب گوڑوکتو ملا و سائیں آرتگاں پیر و بزرگاں صبریں ہدوکتگا اولیاں تیاری شا ملتان اکتا حاجی و شغیں وارساں بشکے وطی حقاں ضرور تکاں ہمیشہ گندواں ملتان ڈاک داراشتو ایسی واڈا داخلہ پیرانو سید خانو پیر بشکو وزیر جمعہ حمودہ سنگتاں ڈاک دار گلا میٹنگ تو پوڑا سینا لوٹگاں کونڈا بنا پاد گڈگی شاہد امیندے بینواں اپریشنہ روش کاٹتے ڈاکٹر مڑتو متگاں پورا کشتی سرجنی حاجی حالت نازکاں زرخاں کو شغیں لشکرہ پوڑا دے گئیں دیرواں کم میں ملٹ میں زندگی تالا جنگی دلاں کلمہ پڑھتی محمدی اشتی ہوے دروگیں جہاں روح فرشتگاں کشتو برتا بت زامریں ٹوکن خاں 19 نومبر 15 تاریخ کتابہ ارنا جمعہ روشیں برکتی غم ڈوبر لہران دیاں حال سینکٹا فونا برتو قوم دیر سریں سیبی تغاں تورخانو اقبال ہردنے کانشہ مدد تو واہراں سرکار ایمبولس لڑی گاڑی گزاریں ہارنا ڈی جی سکی سرور پوا دے مت کی مونجائنا بے واٹو دے ما رکھنی نی سنگ حدہ زیادہ ہاں گاڑی بلانا نشفا تو خاشتو درکپتغاں بانگا جنازہ ارکتے لیٹی تمن ہندن خاں حاجی مقامہ سامتو نیک دعا ڈبلیں گوشتگاں تی تھاریں قبر با روشنی چمکا گو اللہ رحمتاں بروا صحابہ سنگتی پھر دوست باغیچہ پراں سخی بشک دبئی سیبی
تئی سنگ نور و سامنا تیاری ہما بھیرا کتی پر بیتا مسائل جا ٹکٹاں ٹکٹ پدیرو شیکتو گونسو بلوچا داستگاں دبئی پی لڑی کوئٹہ اشتو ارکبتگاں لور لائی دگا چرسو مر رکنیاں اتکاں لالیو میر خان سیف اللہ تی انتظاری بیتگاں میر جاں حدادت کیسرا گونتگو سنگت بلوڑاں دیما تی اوتا کاشتو بیٹے کو لیفا نشتگاں ارما سخی بشکا کتا تی حال ورج برداشا درا حاجی پزرہ بچتے ما ملکت وسی گھوری کتا ہند قیمتی ہیں بھاکتے بلا گاڑی اشتینا شورما آنشہ جمعی دستاشتنی ارمانو ہے میں گران زیادہ نگوشا مت کی گڑ حاجی یادش نوخبان دل ڈوبر ڈیمبی تری کنٹرول نبی پر روک گاں زور زمینداری بنا مجبور مردم چونکاں حیرت تاریخ آت کا کارا رڑس پنڈراں چندی قرآن خاتمہ حاجی نامہ داستگاں چیڑی کتگا ہرکسا دیر مسافر گرتگاں سید خان وزیر کو رحمتا منظور مینا پکراں غم ڈوبرے لکینگی بلدے سکی بشک وزتاں اللہ شوار گنجاں دیا پاکے نبی برکتاں ڈکی مواسے کوڑوا میں شاہری نیک دعائنا امرا مریا شہر جس میں ٹپا ترگاں تنگواں مستی زمانہ موکسنی پجینگی سازیگراں میرا مریو منگلا مرزا رسوری قاسمہ صوبہ ہزار خان کو میر کا مرزو مریا پارتاں جمعہ سہرا ازگرا فنکار بلوچے گیشترا حالی ہمیدہ بس تو منگالا خرے گنٹارتاں